اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محترم ناظرین، السلام علیکم۔ تساں میرا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اجا نا ولاگ وچ تقریباً سپیشل ہے، نکے آئے نے انگلینڈوں تے اے آخنے سن جناب، تساں جلو ساڑے نال، ویڈیو بناؤ، سیر اساں کراؤ۔ آؤ پھر چلنے آں۔ لو جی جناب، میں تے دین ریس لائی ہے تے جناب دین جیتی گیا تے کیمرہ مین سی جنید۔ جنید تک اوئے، you look here, oh you look here. لو جی، ایہہ گراؤنڈ انہاں بنایا بڑی محنت نال، ماشاءاللہ۔ نکا جی، نکے والا گراؤنڈ۔ اس نے پر بھرتی شرتی بوائی نے، پیسے خرچ کیتے نے۔ فی الحال گراؤنڈ بارشاں نی وجہ تو بالکل گلا ہے۔ گھاہ شاہ وی لاسن، لایا وی ہے نے۔ تے جناب، اس نا اے ہوسی بھائی، پھر انشاءاللہ میچ شروع ہوسن۔ فی الحال اس جناب اگے پچھے جنگلا شنگلا پھیرے ہے نے۔ گراؤنڈ بڑا پیارا جی، سب تو میرپور سٹیڈیم تو علاوہ اے سب بڑا اے گراؤنڈ ہے ساڑا۔ بے شمار ٹورنامنٹ ہونے رہے نے پچھلے سال۔ تے ایتکی جناب اے مٹی شٹی سٹی ہے نے، مٹی بہی رہسی، پھر پچ بناسن تے پھر جناب کوئی کم ہوسی۔ اور سوں ڈیم نا تکنے نظارہ۔ لو جی، منگلا ڈیم نا پانی جناب چڑھنا پیا۔ اس ساڑے اس علاقے وچ دبو دب اچھنا پیا تے پانی فل ہونے نے، بس اجے کوئی دیہاڑے رہنے، اجے سمجھی گنو میرے حساب چ کم از کم ہی 1210 ہوئی گیا، 42 ہوسی تے 22 فٹ ہور رہنا ماڑے حساب وچ۔ 22 فٹ ہور پانی رہ گیا جے تے اے جناب پورا ہو جاسی۔ پورا جلے ہویا تے پھر انہاں ایریاں چ اچھسی ایتھے، بلکہ او جڑا مکان ہے، اے مکان انہاں نے بیڑا لا جانا انہاں نے، بلکہ اندر بڑی جانا پانی، او انہاں کھرلیاں کول آئی جانا۔ تقریباً ساری جگہ پانی پانی ہونا، کہ دریا ایک سمندر نا نقشہ پیدا کرنا ہے اس طرح نے۔ دین تو کھبی جاسے، کھبی جاسے نہ جا۔ اے جنا پونا مچھیاں، مچھیاں نی جال لانا ٹوپے پر، ٹوپے پر جنا جال لانا پیا تے کچھ مچھی اللہ کرے سی پکڑائے۔ تے لو جی، نکے آئے، میں انہاں نال سیر کرنے واسطے آیا۔ جے جنید جڑا اپنا فیس نہیں دسنا، ایسا چلا آدمی ہے۔ ادھر آ بھائی دین، ادھر آ، انٹرویو دینے یار۔ اے لو جی، دین آیا۔ دین ویلکم، موسٹ ویلکم جی۔ اتھوں دور ہو، دور ہو، دور، دور ہو۔ آ جاؤ بھائی۔ اور سیر کرن جلاں پھر۔ اے پچ ہے۔ اے پچ، پچ نہیں ہے، گراؤنڈ ہے۔ اے ڈیم ہے۔ اے ڈیم ہے، گراؤنڈ تے پچ جا کوئی نہیں بنائی۔ پچ او پتہ او ٹوا جا پیا وچ۔ اس نے باسن سیمٹی۔ سیمٹی پچ بناسن، اجے بنائی کونی نے۔ پیسہ اس نے پہ خرچ ہوسی ٹھیک ٹھاک، تے گراؤنڈ بڑا بہترین بن گیا۔ انشاءاللہ۔ تے اتھے کرکٹ ہویا کرسی، ٹھیک ہے، ہمیشہ ہر سال ہونا ٹورنامنٹ۔ اے ایتکی وی نہ مشکا کرانا، تقریباً میں دوئے مہینے چ ہونا۔ یار میں 12ویں چ شروع ہونا تے دوئے چ ختم ہونا۔ فی الحال کوئی نہیں، بارشاں نی وجہ تو نا گراؤنڈ گلا ہے۔ تے کوئی نہیں، تے ڈیم نا جناب پانی آ رہیا، چھکو چھک آ رہیا ماشاءاللہ۔ انہاں نکے نی ضد سی بھئی جلو ڈیم پر سیر کراؤ، تے انہاں کی نال آندا۔ تے اے جناب فیس دسنے ہی نہیں، شرمانے نے۔ تے اے ہن باقی ویسے ویڈیو بنانے آں پھر۔ چلو۔ لو جی، منجھاں جناب سوئنگ کرنیاں، سوئنگ۔ اے سوئنگ کرنیاں تے اے جناب واٹر ڈرنک کرنیاں نے۔ پانی ڈرنک۔ ادھر سوئنگ کر رہیاں جناب تے ادھر ڈرنکنگ کر رہیاں نے۔ یہی ہے نا انگلش، اس نا مطلب یہی ہے۔ صحیح، I see. You understand، ہے؟ میں پتہ برو۔ او ویل، ویل، ویل۔ اے سوئنگ کر رہیاں جی، سوئنگ نہانیاں نے۔ تے اے جناب واٹر پی رہیاں۔ واٹر پی رہیاں جی منجھاں جناب، واٹر ڈرنک کر رہیاں نے جی۔ تے تساں ہن گھر لے جاسو اتھوں، کدی چھوڑا تساں اتھاں؟ تس تو مرضی، جنے آخنے۔ میں تو جاساں والی بال تکساں۔ او جسا اتھوں جلو والی بال تکے نا۔ ٹھیک ہے۔ چل ٹھیک ہے۔ گھر جسو تو کیا کرسو؟ ٹھیک ہے نا؟ باقی سیر تو کری کندی ہے تساں۔ اے منجھاں کی تکی کندا تساں، سوئنگ کرنیاں تے اے جناب ڈرنکنگ کرنیاں۔ لو جی جناب، اے جناب بھائی ہوراں گائیاں رکھیاں۔ گائیاں پہ چارنے پے، او چرنیاں نے پیاں۔ اے جناب بھائی ہوراں سوٹا پوڑیا۔ اے مجھاں وی انہاں نیاں، ماشاءاللہ جی جناب۔ کتنیاں رکھیاں نے مجھاں، گائیاں؟ ساڈیاں تے نہیں رکھیاں، اسی تے سیلابے تے موئے ہوئے اتھے آئے ہوئے ہیں۔ اچھا۔ تے آ بھائی کول آئے ہیں اتھے، انہاں نال کوئی بارہ چوتھا کروا لینے ہیں۔ اچھا، اچھا۔ دیہاڑی دے ٹور۔ نہ، ویسے کتنیاں منجیاں گائیاں نے؟ گائیاں ہیں کوئی 15 ایک بھائی دیاں، فوجی صاحب افضال دیاں۔ تے دودھ شودھ کتنا کو ہونا؟ دودھ ایک گاں دے چھوڑ دیا 10، 12 کلو۔ کتنا من، 1.5 من، 2 من ہونا، کتنا ہونا ہے؟ 2 من ہو جانا۔ 2 من وچ پانی کتنا ٹھوکنے ہو؟ نہیں، کوئی شے نہیں۔ خالص۔ اس گل دی قسم، آپاں دیندے ہیں۔ زندہ باد جی بھائی، خالص دودھ دینا جناب، ہاں، بہت ہی جناب خالص، او بہت گڈ۔ آپاں تاں ہے پانی دے موئے، دریا دے وچ مڈیاں رول۔ نہیں، نہیں، پانی جڑا نا، پانی بائی کے دیسو تے پانی نے پیسے نکلی جانے نے، اصول ہے۔ تر جاندا ہے۔ دودھ نا اللہ تعالیٰ آخیا میں خالص بنایا، میں خالص لبنا۔ اپنا دودھ آ کے کوئی چیک بہت ہی خالص بنایا یہ دودھ۔ تے نشانیاں ساڑیاں چ نشانی ہے، قرآن وچ ذکر ہے۔ تے کس طرح اے توڑی کھانی ہے، پو گھاہ کھانی ہے، گھاہ بکھ پخانا اس نا بننا تے دودھ بکھ ذرا ککھ بھی نہیں وچ جانا۔ اے ساڑی کمال ہے، اللہ تعالیٰ آخیا میری مشینری نا کمال ہے، میرا کمال ہے۔ جی۔ لیکن اس کمال وچ پھر اساں پانی باں، اے بہت بڑا جرم ہے۔ جرم ہے۔ اللہ تعالیٰ تو بہت ڈردے ہیں، اللہ تعالیٰ تو روزی، پاکیزہ روزی جناب بہت اچھی ہے۔ میری اللہ معافی کرے۔ زندہ باد جی، ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے۔ لو جی جناب، بابو صاحب میرے جناب ڈرائیور، اپنا میرے ڈرائیور نے، میرے ہیلپر نے، اے خان صاحب۔ لو جی خان صاحب، کیا حال ہے؟ آج کم کیسا ہے؟ بڑے نظارے تک رہے ہو، ادھروں والی بال تکنے ہو، ادھروں جناب ڈیم نے نظارے، ادھروں کھماں بیچنے ہو، ہیں جی؟ آج کیسا کم ہے؟ بس الحمدللہ۔ ٹھیک ہے، آج مٹھا نہیں کم؟ تھوڑا سا آج کمزور ہے۔ اج جیڑا ہفتے جیڑا تارے رش وال ہوسی ہے جی، تارے بندے وال اچھنے نے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ ٹھیک ٹھاک۔ خیر خیریت؟ بنا تھوڑی ویڈیو۔ کیا؟ یوٹیوب والی۔ چھوڑ یار، بس واک کری کے آئے ہیں، پسینو۔ ہلو، اور خیر ہے؟ ٹھیک ہے، اللہ کا شکر ہے۔ ٹھیک ٹھاک۔ اور؟ اچھا، واک بڑی سوہنی ہونی ہے ویسے۔ جی۔ او اگے تک جاؤ۔ بس ہن پانی آئی گیا۔ ہن اکلا تھوڑی آیا تے پھر فارق۔ ہاں جی، یہ خان صاحب جناب، اور کم شم ٹھیک ہے؟ السلام علیکم۔ کیا گل ہے، واک کرنے ہو؟ اپنے دیس نہیں ہے۔ ہائے، ہائے، ہائے۔ لو جی جناب، تحصیلدار صاحب واک کرنے سے ہن جلے واپس اپنے علاقے وچ آئے سن، ساملا گڑا۔ تے اج نا کوئی ویڈیو کوئی خاص تے نہیں، بہرحال چلو، ڈیم نا پانی جناب چکو چک آئی رہیا، ادھر کل والی ویڈیو جناب تساں دیکھی چکے ہو۔ مزید بھی پانی اپنی مطلب ہے کہ بلندیاں جا رہیا۔ آیا جی، آیا، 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 بنانے ہیں، بنانے ہیں۔ وہ آنے ماڑی ویڈیو بناؤ، ساڑی بناؤ۔ تے وہ اپر کھلے کے بنانے، وہ سوٹا کول۔ ہیں؟ لو جی، مڑے ماشاءاللہ جی، والی بال کھیل رہے ہیں۔ یہ ٹیم کپتان جناب وقاص شکرا جی، واہ، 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 کیا بات، آہا ہا۔ اوئے، ماشاءاللہ، ڈیڑھ تے اسا رہی ہے، میں واک کرنے کرے، کتنے میں کچھ سال کرنا رہے تو کوئی نہیں۔ واک تو بڑی صحت ہے۔ واک، نہ، نہ، ٹھیک ہوسی۔ واک کرو تو انشاءاللہ ٹھیک ہوسی۔ او نہیں یار، بس، اس لے لکڑی جانی ہے تو ٹھیک سی۔